يا ويلي يا ويلي، يا ويلي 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 يا ويلي، آه يا ملحمة. اجمل واحلى تحية للقلب للاخ العزيز. جديد وحصري من ملحم للصوتيات، استديو حمودي. ابو الوليد، من اللي ابو الوليد؟ وهذا هو. حيا الله ابو الوليد. يا يابا ينضاف ينضاف ينضاف، اصيل انت ومضيفك دوم. يا العم ابو عامر، اصيل انت ومضيفك دوم. ينضاف ينضاف ينضاف، ويا حزن بالقلب ما يوم. اي والله يا حزن بالقلب ما يوم ما يوم. يا العم ابو عامر ينضاف ينضاف، يا لول العمر فوق العمر. يا خالد يا ابو حمزة، يا لول العمر فوق العمر. يا يابا ينضاف ينضاف، اي والله يا ابو خليل ينضاف ينضاف، ولقد من روح لعيونك هديه. الله، تحية والسلام لعيون العم الغالي ابو عامر. ادي شوي عيون الحج الغالي ابو عامر، لعيون العريسين زياد وعروسته، كل الحضور كل السهرانين، لعيون الشيخ ابو فادي خليل، لعيون عرب الصوالح منورين كل موجودين، كل شيء سهران وكل شيء مبسوط. عيوني هالعيون كلك ذوق. الله يلا عليك يلا عليك يا ملك. يا حنون. عيون العم الغالي ابو علي منور، عيون الصوالحه كلهم منورين، عيون بيت خليل. يا ويلي ولا انا ولا انا ولا انا، يا العم ابو علي عمت عين الوقت، ذلنا ذلنا ولا انا، ويا دمعي بلل ندمي يا يمه. يا ابو رقيه يا دمعي بلل انهدمي، اي والله ولا انا ولا انا ولا انا، يا زياد لا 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 انت تحب فرقه. اويلي اي والله لا انت تحب فرقه، ولا انا ولا انا، وتظل الموت خوتنا سوية جاوين ولا. ايمن مطلوب سويحلي عراقي على طلب الغالي العم ابو علي والعم ابو عامر، لعيون ابو رقيه الغالي، وجر على اهلك من الفروغات. ايه يا ولي، وعلى الرقة خاصة. الله وعيون ابو تيم الغالي، الله يفك اسرك يا ابو تيم، الذيب ابو تيم، الشيخ ابو تيم الغالي، الله مهند الكايد، مهند الكايد، الله يفك اسره ان شاء الله يا رب. يلا الله الله الله، ايه جر عيون العم الغالي ابو عامر، منور منور، إيه لهن لهن. حبيب قلبي عاشوا على راسي العيون الغالي العم ابو عامر. يا يما يا ابو رقيه، ويلي والعين يابا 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 يابا، اول يا يابا يا يابا رحل مني عزيز القلب والعين والعين، وبشبدي ودع العبرات والعين، يا يابا يا يابا يا يابا يا يابا طلبناك الصبر يا ويلي. يا ابو علي اسمع يا خالد ابو الوليد. يلعن ايدك، عيون الغالي ايهاب الشيخ، الغالي ايهاب الشيخ والرئيس احمد الشيخ بقيامه. يا والهين يا والهين يا والهين يا والهين يا والهين، اوف يا يابا. اي العم ابو عامر يابا طلب لك الصبر يا ربي والعون، اي العم الغالي يا ابو علي والعون، الصبرني على فراق العزيز من الاحباب، اول عاد من طول الفراق مو شيب العوارض بان وفي ولوها، اي بالله اي بالله من طول الفراق، اي ابو حمزه الكسر بساق جر. إيه. يمه يمه هذا الحكي. ولا الساق ولا الساق ولا الساق، اسمعني يا اخوي ابو خليل بالله الكسر بساق، اوف يا ويلي. لا يا اخوي ابو حمزه بالله الكسر بساق، شلون العيون تناوم يمه يمه. يا ابو وليد يا ابوين يا يابا هالكسر بساق. يلا.